رحیم جناب، اے تکو کہ اے ساڑا بہت بڑا مسائل ہے جناب، نالی بند ہے، لوک نماز پڑھنے واسطے جانے نے، اے سڑک ساری پانیاں نال بھری ہوئی ہے، تے نالی بند ہے، کوئی جناب بندہ نہیں اچھنا اتھے کھولنے واسطے۔ اے تکو کیا صورت حال ہے۔ تے اے جناب، اے برائے مہربانی کر تے بلدیہ آلے بھیجو، کھولو اس کی۔ تے مہربانی کرو، سارے نے کپڑے خراب ہونے، نماز لوک پڑھن جانے، اگے مسجد ہے، تے مہربانی کرو جناب۔